اے سارا 2022 دے اینڈ the design ہے پیا۔ اے اڄ تہاکوں اساں وزٹ کرویندے پئے سے، ڈیزائن ساݙا پسند کرݨا ہے بالکل۔ اگر ایندے کوئی وادھا گھاٹا ہووے تو ساݙے نال رابطے چ رہوݨا ہے۔ اور اپݨا کمنٹس لازمی ݙیسو، ایندا جواب ساکوں، کیا ساݙا ڈیزائن ہے تہاکوں پسند ہے، کیا ہے، تاکہ اے فرشاں دے وچ اساں ڈیزائن سوہݨا بݨایا کہ نہیں بݨایا۔ اے ڈیزائن تہاکوں ݙکھیندے پئے سے، ݙیہدے پئے ہوسو، اے بالکل اے اساں 7 انچ دا ڈبہ تیار کیتا ہے، 7 انچ دا ایکوں کارنر تیار کیتا ہے، ݙیہدے پئے ہوسو۔ اور ایکوں اساں ٹوٹا پٹی جال وچ بݨایا ہے۔ ٹھیک تھی ڳیا۔ اے ݙیہدے ہوسو، اے ٹوٹل ہے، ساݙے ماربل جیڑھا ہے، اے لڳا پیا بادل۔ اے ڈارک بادل ایکوں آہدے سے۔ اے بالکل ڈارک بادل دے وچ ہے۔ ایندے وچ کجھ چند پیس ایسے مکس تھئے ہوئے، کیونکہ اے ہووݨے نہیں چاہیدے۔ اے اڳوں ہݨ اساں اے ڈیزائن، اے سارا ڈیزائن ݙیہدے پئے ہوسو۔ اے زنجیری پٹی لڳی پئی ہے اور اے ٹپی ماربل لڳا پیا ہے۔ اے ٹپی دے وچ ڈیزائن پاتے سے۔ اور ایندا وی تساں وزٹ مکمل کریسو۔ ایندے وچ 6 انچ دی ٹکی بݨائی سے۔ اے گیرلی ہے ساݙی۔ ایں گیرلی دے وچ ٹکی لڳی پئی ہے، اے زنجیری لڳی پئی ہے نال نال۔ اے بالکل اے صرف اے سارے 2022 دے 11ویں مہینے دا اینڈ ہی وے پیا۔ اے اساں ہک نواں ہی ڈیزائن تیار کیتا۔ اے بالکل ݙیہدے پئے ہوسو، اے ٹپی، ماربل ٹپی لڳا پیا۔ بالکل پیور ٹپی اچ لڳا پیا ڈیزائن۔ اے بلیک ٹکی لائی سے تے ماربل دا نام ہے ٹپی۔ اے لڳا پیا سارا زیبرا، اے بادل، اے وی ڈارک بادل لایا سے۔ اے دروازہ وچ آ ڳیا سو، دروازے تے وزٹ کیتی ویسو، نال ڈیزائن ݙیکھسو۔ تے اے نال نال رکھسو۔ ایندے وچ وی اساں بارڈر لا تے کارنر اساں تبدیل کیتے نے۔ کارنر دے وچ نا اساں بہت ہی پیارے کارنر کیتے۔ کارنر جیڑھا ٹپی دا اساں گھن کے لائے۔ تے اے کارنر ہے بالکل۔ اے ݙیہدے پئے ہوسو، اے سوہݨا لڳدا پئے۔ اے تساں کمنٹس تے جواب لازمی ݙیوݨے ساکوں، تاکہ کیا اے آیا کہ اے ساݙا ماربل ٹھیک ہے یا کیا ہے کیا نہیں۔ اے لازمی تساں ایندا جواب ساکوں ݙیسو۔ تے ݙوجھا جیڑھا ہے پیا اے، ہاں، اے رنگ والے بلڈنگ، اے ساݙا واش روم ہے پیا۔ واش روم دا وزٹ تہاکوں کرویندے ہیں ولا دوبارہ۔ اے ولا واپسی آ ڳئے سے ٹپی تے، اے ٹپی لڳا پئے، اے ساݙا بیٹھک دے وچ لڳا پئے۔ اے بیٹھک دے وچ تیاری کیتی پئے سے۔ اے وی ݙیکھو کہ بھئی آیا کہ بھئی تھوڑا شور ہوسی، لیکن اے ڈبل پٹی لائی سے، وچ فٹ the پیس لایا سے، ٻاہروں ہی فٹ the پیس لایا سے۔ اے درمیان دے which total اے ٹپی لڳا پئے۔ ٹھیک ہے جی۔ اور اے ساݙا رگڑائی والا دوست ہے، بہت پیارا دوست ہے۔ اگر کوئی دوست ساݙے ایکوں ڄاݨݨ والے ہن تے ایکوں رگڑائی دا کم وی ݙیسو، اے بہت سوہݨا کم کریندے رگڑائی دا۔ نالے اساں وچ اوندی مشہوری ݙے ݙتی ہے۔ بہرحال اے ٹپی ہے، بہت پیارا ڈیزائن وے۔ اور کوئی دوست لاوݨا چاہوے تے اے خوبصورت ڈیزائن ہے۔ اے اساں اے نہ آکھسوں ساݙی نقل کیتی نے، اے بہت سوہݨا ڈیزائن ہے تاکہ دوستاں دی اضافہ تھیوے۔ اے وی ساݙا ہے مین انٹرنس، اے تہاکوں مین انٹرنس ݙکھیندے پئے سے ہݨ۔ اے بالکل اے مین انٹرنس ہی وے بھئی۔ جی۔ اے بالکل، اے وی بڑا قیمتی دروازہ تیار کیتا ڳئے۔ ایندی قیمت تاں اساں ݙس نہیں سڳدے تہاکوں فی الحال، تے پارٹ 2 دے وچ تہاکوں ݙسیسوں بھئی اے کتنے خرچے ساݙا اے دروازہ تیار تھئے مکمل۔ ٹھیک تھی ڳیا۔ اے سی مین انٹری او آئی پی، اے ساݙی بیٹھک ہے بھئی۔